السلام عليكم، كنتمنى انكم تكونوا بخير وعلى خير. كيف ديما معكم هشام من قناه هشام سكول للفيزياء والكيمياء. اذا اليوم مع لا كوريكسيون ديال ليكزارسيس تيري دو يعني الناسيونال ديال 2013 سيونس مات، واللي هو توجور في لا شوت فيرتيكال دون ان فلويد. اذا ليكزارسيس هو هذا، لي نونسي ديالو هو هذا، غنخلي لكم في لا ديسكريبسيون بيان سور. كنتمنى انكم تخدموه puis vous revenez pour voir la correction. Donc d'abord tu fais la correction. خليكم معنا. Alors, l'exercice. Newton a supposé que tous les corps, donc bien sûr هذه ما غتبغوش تقراوها. alors نخليكم حتى تقراوها اللي بغا يقراها. Donc Ahmed et Myriam ou Myriam ont décidé de vérifier expérimentalement la déduction de Newton. Pour cela, ils ont utilisé deux billes en verre A et B ayant le même volume et la même masse. Yani la même masse volumique. Ils abandonnent les deux billes au même instant t égale à 0, sans vitesse initiale d'une même hauteur h du sol. Figure 1. Donc il y a dit. Ahmed a lâché la bille A dans l'air. Myriam a lâché la bille B dans un tube transparent contenant de l'eau de hauteur H. Bien. À l'aide d'un dispositif convenable, Ahmed et Myriam ont obtenu les résultats suivants. La bille A atteint le sol à l'instant t égale à 0,41 ou le 1,1. Bien sûr, هذه حيت في l'air يعني ما تكونش il va pas mettre plus de temps. Donc les données accélération pesanteur bien sûr ما يعطيكمش 10 سيونس مات ما يعطيكمش 10 باش يكثروا شويه الحسابات. Alors on suppose que la bille A n'est soumise au cours de sa chute dans l'air qu'à son poids. Ça veut dire que nous avons une chute libre liée verticale. La bille B est soumise au cours de sa chute dans l'eau A. Son poids, la poussée d'Archimède, OFFF, la force de frottement fluide. Bien. Alors, la première question, c'est concernant la bille A, établir l'équation différentielle que vérifier la vitesse du centre d'inertie de la bille A au cours de la chute. Alors, donc, système étudié, c'est la bille A. Force, bilan des forces, il n'est soumis qu'à son poids, il voit P. Alors, l'équation différentielle, donc, l'équation différentielle, alors, maintenant, selon deuxième loi de Newton, P égale à 1 fois G. Pardon. P égale à 1 fois A. Ça veut dire 1 fois G égale à 1 fois A. Ça veut dire que G égale à A. Pardon si c'est une science maths ou presque un détail chouïa fadi. Pardon. Donc, بالنسبة للprojection, projection sur اشنو نسموه Y او Y. Projection sur OY. Alors, ça va nous donner G a le même sens que J. Donc, maintenant, A égale à G. D'accord. Alors, vérifier la vitesse du centre d'inertie. Donc,
هذه غنعوضوها بالديريفي. دونك غتولي عندنا هي dérivée de v par rapport au temps كتساوي هي g. وهذه هي l'équation différentielle demandée. Bien. Maintenant, calculer la valeur de la hauteur h. Alors, هاد h هذا. Bien sûr, هنايا غنستعملو هاد الشيء اللي قالوا لنا هنا. دونك هنا غنكملو. Alors, هنا كنعرفو ان دونك هنا par primitive باسكو عندنا v كتساوي هي g fois t plus v0 sans vitesse initiale. دونك غتبقى عندنا غير هادي en fonction de temps. مزيان. إلا جينا نكملو دابا عندنا dérivée de y par rapport au temps كتساوي هي v كتساوي هي g fois t. Donc par primitive شنو غتكون عندنا؟ غتكون عندنا y égale à 1 demi fois g fois t plus v0 plus y0. v0 زعما fois t كتساوي 0 alors هادي au carré plus y0. alors y0 إلا بغينا h دونك هنايا غتكون y0 هي 0. دونك عندنا هنايا y0 égale 0. وبالتالي on va obtenir cette expression là. Bien. Donc كتلاحظوا ان y هي h اللي هي لا hauteur يعني من سميتو من لو sommet ديال لو تيوب حتى لو فون هي h. دونك حنايا باغيين هذيك h. و t راه عاطينا t امتى كتوصل. دونك la bille atteint le sol à l'instant ta. Donc غنعوضوها ب 0.41. Je crois que c'est bien compris. Alors, maintenant, h égale à 1 demi fois g fois ta au carré. D'abord, نحسبو شوية. Alors, on se met des h كتساوي 1 fois 2 fois g اللي هي 9 fois 0,41 secondes au carré. Alors, calculatrice. Alors maintenant, 0,5 fois 9,8 fois 0,41 au carré. Égal. Il y a 0,82. Donc H, il y a 0,82 mètres. Alors, كل شيء راه بالمتر, donc هي متر. Bien. Alors, deuxième question, c'est deuxième partie, c'est William a enregistré à l'aide d'un dispositif convenable l'évolution de la vitesse de la bille B au cours du temps. Elle a obtenu le graphe représenté dans la figure 2. 2.1. Alors la figure 2, il y a dit. Bien. Alors, 2.1. Établir l'équation différentielle vérifiée par la vitesse du centre d'inertie de la bille B au cours de sa chute dans l'eau en fonction des données du texte. L'équation différentielle. Alors, les forces, enfin la bille B est soumise au cours de sa chute dans l'eau à son poids, la poussée d'Archimède ou la force liée
K fois V au carré. Alors, هادو كنعرفوا أنهم كيكونوا moins. هادو حيت ce sont des intensités, donc كيكونوا يعني strictement positif, ولكن هما راه كيكونوا نيجاتيف. مزيان. غو فوا جي فوا في. بالنسبة ل M عاطينا M، دونك ما يحتاجش أننا نغيرو M. لا ماس فوليوم يقدروا حتى هي كاينة، دونك مزيان. ألوغ نمشيو دابا. قلنا لا كيستيون سي دو 1. La question de 1. Alors, système étudié, c'est la bile B. Bilan des forces. Alors, force qui est la P, le poids, qui a la force poussée d'Archimède, et qui a les 3 F, force de frottement fluide. Donc, selon la deuxième loi de Newton, je vais connaître P plus FA plus F, ça veut dire M fois A. P هي 1 fois G، هذه موان قلنا هي ρ fois V fois G، وهذه هي K fois V. alors نقدروا نديرو ليها G بحال هكدا، هذه au carré égale 1 fois la projection sur OJ. Alors, bien sûr, toujours G le sens de G c'est orienté vers le bas، يعني عندهم le même sens que OJ. donc que J، donc عندنا ما عندناش مشكل. alors شنو نديرو؟ facilement نديرو 1 fois G moins ρ fois V fois G moins K fois V au carré égale 1 fois A. alors هنايا je vais factoriser par G. on dit M moins ρ fois V moins K fois V à la puissance 2 divisé par M، وهذه تاهي divisé par M من بعد فاصل نختزلها كتساوي هي alors A هي الديريفي ديال V par rapport au temps. دونك هنا غتولي عندي هي G غتولي 1 moins ρ fois V sur M moins K sur M fois V au carré égale la dérivée de V par rapport au temps. وهذه هي l'équation différentielle. bien sûr ما عطاوناش شي expression exacte، donc نقدروا نخليوها غير بحال هكا. bien. ok. وها عندك 0,5. من بعد à l'aide du graphe de la figure 2 déterminer la valeur de la constante K. alors l'autre كاين هنايا عندنا déterminer le temps caractéristique. دونك هنايا ما يمكنش لينا نحددو لو طون كاركتيرستيك في الاول، و بيان سور هما اصلا ما عطيناش لا طونجونت على كورب ا تي ايغال 0. ونصيحه مني الا ما عطاوكمش لا طونجونت راه ماشي زعما نساوها، ولكن راه ما يمكنش تستعملوها، وما يمكنش انا نرسم لا طونجونت. دائما ما عمركم واش ترسموا لا طونجونت. اذا هنايا خاصنا نستعملوا حاجه اخرى، واللي هي اش؟ اللي هي لا ليكواسيون ديفيرونسييل. دونك هاد ليكواسيون ديفيرونسييل هي اللي غنستعمل نيت. كيفاش غنستعملها؟ الوغ هنايا سي 2 دونك غنقول ان اشنو اللي عندي فيه مشكل هنايا؟ اللي عندي فيه مشكل هو هذا، خاصو يساوي 0. هادشي كله عندي، دونك غنقول ا او ريجيم ترانزيتوار. عندي في كتولي هي لا فيتيس ليميت كتساوي هي اون كونستانت. ça veut dire que dérivé de V d'abord، puisque V est constante, ça تساوي 0. إذا هنا شنو غتولي عندي؟
غتولي عندي G qui factorise 1 moins rho fois V sur M moins K sur M fois V limite au carré égale à 0. Bien. Ça veut dire quoi? Ça veut dire que, alors K il va نخرجوها directement. K غتساوي هي. Alors غتولي عندي هي G rho fois V sur M fois M sur vitesse limite au carré. Alors d'abord, graphiquement, la vitesse limite, bien sûr en mètres par seconde. Il y a 0,85 directement, بلا ما نعقدوا الأمور. إذا يكفي أننا نديرو بعدا اللي وكنصحكم نصيحة أخرى هو أنكم دائما تحطوا لي فالور هما الأولين، تحطوا لي فالور عاد تحسبوا. دونك هاد الجي غنضربوها في هادي وغنقسموها على هادي. الوغ غنديرو بعدا هكدا جي هي 9 مضروبة في ام. الوغ 9,8 هنا اون كيلوغرام، دونك 6 10 لا بويسونس موان 3. غنقسمو على لا فيتاس ليميت اللي هي 0,85 au carré. من بعد غنضربوها في 1 moins. Alors هادي هي 6 10 لا بويسونس موان 3 والفوق عندنا غو فوا في. Alors بالنسبة لغو فوا في، alors غو هي 1000 كيلوغرام، دونك كيلوغرام مشات مع الكيلوغرام، متر معندناش مشكل. دونك عندنا 2,57 10 لا بويسونس موان 6. نضربوها في الفوليوم. الوغ هذا هو الفوليوم وغنضربوه في 1000 اللي هو غو. بيان نحاولو نحسبو دابا كا. الوغ واخا نحسبو عاد نشوفو اليونيتي شنو غنديرو فيها. دونك نحسبو هذا هو الاول بعدا. عندنا 9,8 multiplié par 6 10 la puissance moins 3. 6 10 la puissance moins 3. Ok. Égale à divisé par 0,85 au carré égale à 0,08. Donc on dira 0,0813. نضربوها في، alors هنا عندنا 2,57 10 la puissance moins 6 multiplié par 1000. Ok. Divisé par 6 10 la puissance moins 3. Ça va être هذا moins 1. Certains bien sûr plus l'axe, donc 0,57. alors هذه غنضربوها نيشان في هاد العدد هذا 0,0813. غتعطينا هي 0,035. 0,05. alors l'unité نجبدوها. donc l'unité، alors هنا عندنا المتر donc فين غنديروها غنديروها هنا ونمسحوها. alors هنا ما بقاتش لونيتي باسكو هذا مشى كله، غتبقى عندنا هنايا المتر بار سكوند او كاري، وهنا عندنا الكيلوغرام الفوق، والفيتاس راها او كاري، يعني عندنا المتر اللي هي او كاري
والفوق غتكون عندنا يعني متر بار سكوند. دونك متر او كاري وهنا السكوند او كاري. دونك سكوند راها متر بار سكوند، دونك سكوند اللي طلعت غتكون هي بلوس، دونك هنايا غتولي او كاري. وغتمشي ليا هادي مع هادي، وغتمشي ليا هادي مع وحدة، دونك غتبقى عندي الكيلوغرام باغ متر. غتبقى الكيلوغرام باغ متر. بيان سور راه كيلوغرام باغ متر. الا كانت عندكم في او كاري، ملي كتكون عندكم غير في بوحدها كتكون كيلوغرام باغ سكوند. ولكن il faut mieux vérifier tout ça parce que les unités راه هما لا باز، هما كلشي في هاد لي زيكزو اللي كيعطوكم. Alors 2.3, trouver l'expression de l'accélération à 0 du centre d'inertie de la bille à l'instant t égale à 0 en fonction de g, v, ρ, n. Détermine le temps caractéristique du mouvement. 2.3. Alors, 2.3. Donc, بالنسبة ل 2.3, alors غنستعملو l'équation différentielle. Donc l'équation différentielle كانت عندنا هي g هي الديريفي دو في بارابور او طون، واللي هي كتساوي هي انيت. مزيان. دابا إلا عوضنا هنايا ب الوغ إلا عوضنا ب في زيرو، أولا نديرو نيشان ا تي إيكال زيرو. دونك ا تي إيكال زيرو اشنو عندنا؟ عندنا ا تي إيكال زيرو كتساوي هي ا زيرو. بيان. دونك هادي سون فيتاس إنيسيال صافي كتساوي زيرو، وبالتالي فإن ا زيرو غتساوي هي ديريكتومون جي 1 moins ρ fois v sur m. Bien. Donc دابا نحسبو. espérons que نبقى عاقل على الارقام باش ما نتعطلوش بزاف. alors 9,8 عامل لي 1 moins alors ρ كنا قلنا هي 1000 fois 2,57 10 la puissance moins 6 قسمو على 6 10 la puissance moins 3. donc a 0 تساوي هادي ماشي ا 0 هادي شي حاجه اخرى. ا 0 كتساوي الوغ دونك عندنا 1000 الوغ 10 لا بويسونس 3 هادي طلعناها هي 10 لا بويسونس 3 دونك غتمشي مع هادي غتبقى غير 2,57 divisé par 57 divisé par 6 تعطي هادشي هذا موان 1. بيان سور غتكون بوزيتيف ماشي هادشي هذا. غنضربوها في 9,8 غتعطينا 5,6. بيان سور سي متر سكوند او كاري. من بعد قالك لو طون كاركتيرستيك جو كخوا قالك trouver l'expression de l'accélération ما لاحظناش مزيان غو جي في اورو و ام 4 الحوايج 1 2 3 4 دونك سي اكزاكت. وعاد من بعد نكالكوليوها بيان سور حيت غنحتاجوها من بعد. اوكي. déterminer le temps caractéristique du mouvement de la bille. Alors le temps caractéristique du mouvement اللي هو هاد لو فاكتور هذا. alors عندنا دو بوسيبيليتي دونك توجور في 2 3. alors هي راه توجور 2 3 دونك كنعرفوا ان لا فيتاس ليميت فهي كتساوي شحال؟ كتساوي هي ا 0 فوا طو. ça veut dire que طو كتساوي هي la vitesse limite sur A0. Bien. Donc il حسبنا هنايا 5,6 هي l'accélération. Donc la vitesse limite كنا درنا هي 0,85 نقسمو على 5,6 غتعطينا هي 0,15.
0,15 secondes bien sûr. ou bien نقدر نحسبوها من طو كتساوي هي المقلوبة هي m sur k. Ça veut dire que طو كتساوي هي 6 10 la puissance moins 3 sur 0,05. Donc كتكون عندنا هي 6 10 la puissance moins 3 divisé par 0,05. Alors هنا كنا درنا يمكن majoration, donc نديرو هكذا ونشوفو divisé par 0,04 شي حاجة. دونك هي هادي كانت عطاتنا 0,4 شي حاجة، دونك هي 0,15. دونك عندكم دو ميثود. دونك طو إيكال تقريبا هي 0,15 secondes. مي جو كخوا ان لا ميثود اللي خاصنا نخدمو بها هي هادي هي لو بلو اكزاكت. هادي تقدر تعطينا 0.12، ولكن هادي علاش هي اللي خاصنا نخدمو بها؟ لانهم ديجا في لو ميم لا ميم كيستيون طلبوا منا نحسبو ا زيرو. دونك سي لوجيك اننا نستعملو هاد لا ميثود هادي. ولكن الا استعملت هاد لا ميثود راه ماشي خطا، راها صحيحه. صافي راها صحيح. داكوغ. لا ديفيرونس انتر لي durées de chute. Ahmed et Myriam ont répété leur expérience dans les conditions précédentes, mais cette fois, la hauteur d'eau dans le tube est H égale à 2H. Yani 2 fois la hauteur initiale. Ahmed et Myriam ont libéré les deux billes, sans vitesse initiale bien sûr, en même instant ou du même hauteur. La question c'est exprimer delta T qui sépare l'arrivée des deux billes au sol en fonction de TA, TB, G, H, VL, puis calculer هذيك delta T. إذا كل وحدة غنديروها بوحدها ومن بعد نشوفو 3 A. Alors بالنسبة لا بيل B لا بيل A كنا لقينا أن Y en fonction de temps كتساوي 1 demi fois G fois T au carré. دونك هذه هي باش غنخدمو نيت. Alors إذا بغينا نعرفو شحال استغرقات هذيك لابيل en parcourant 2H, donc il suffit de faire هكذا 2 fois H كتساوي هي 1 demi fois G fois T. Alors T prime. Donc غنسميوها TA prime. مزيان. Alors هنا عندنا هذه وعندنا الاخرى لانهم قالك اون فونكسيون دو تي ا، وعندنا العاديه اللي هي اش كتساوي 1 demi fois G fois TA au carré. Donc H parcouru à TA ou 2H parcouru à TA2'. Donc من هاد الجوج هادو نقدروا نديروا هادي مقسمه على هادي. شنو غتعطينا؟ هادي مقسمه على تعطينا هي H كتساوي هادي غتختزل هادي غتختزل هادي il va s'éliminer. غتبقى هادي مقسمه على هادي، يعني غتبقى عندك T A prime au carré divisé par TA au carré. Alors حنا اللي كيهمنا هو T. دونك عندنا TA prime au carré كتساوي هي H fois TA. TA prime غتساوي هي TA fois le racine de H. D'abord pour la bille B, il est un peu différent. Pour la bille B, شنو عندنا؟ Alors pour la bille B عندنا هاد la courbe هادي اللي هي V en fonction de T اللي دايره بحال هكذا. عندنا la vitesse limite و bien sûr عندنا deux régimes. عندنا le régime transitoire ولا initial وعندنا le régime permanent. مزيان. alors قال لك بلي la bille B elle va parcourir هاد المره هادي 2H. alors حنايا ملي كتكون هي يعني وصلت للسول
كيفاش كتكون ديك الساعات فاش كتكون وصلت للصول؟ راه كتكون ديجا وصلت لو ريجيم بيرمانون، ياك؟ ما عرفناش امتى، ولكن ما عرفناش اش من ديستانس، ولكن المهم عندنا هو انها ملي كتكون وصلت لاش يعني لو سول، فاش كتكون وصلت للسول كتكون ديك الساعات ديجا باركورات هاد، يعني وصلات لهاد لو ريجيم بيرمانون هذا صافي. لو سول هو اش، يعني من لو سومي حتى لو فون هي اش. دونك هذيك اش ضروري هذيك لا بيل بي، يعني كيف ما شفنا هاد ليكسبيريونس هادي فهي كتكون في لو ريجيم بيرمانون ا ان سارتان طون اللي هي 5 طو. مزيان، في هاد 5 طو هادي كتولي لو ريجيم بيرمانون، يعني انها ملي كتوصل يعني لو سول راه ديجا كتكون هي في لو ريجيم بيرمانون. علاش كنقول هادشي؟ كنقول ان يعني خاصنا نديرو جوج الحوايج في هاد الاش الاولى والاش الثانيه. الاش الاولى دونك B va parcourir H A dans تي بي اللي عطاوها لينا في الاول، يعني قالك في الاول انه عندنا واحد لانستون تي بي اللي هي باركوري بار هذيك لابيل يعني في اش. مزيان، من بعد فاش غنوصلوا لاش الثانيه الوغ هنا خاصكم تعرفوا واحد القضيه، هو انه واخا تعاود هاد ليكسبيريونس هادي كيف ما عاودتيها غتعطيك لا ميم لي ميم ريزولطا. صافي دير كوا صافي دير كو دابا الا ديباسينا هذيك اش، يعني درنا اش اخرى ولا مثلا 0.5 ولا هذا، فتما غنكونوا توجور في لو ريجيم بيرمانون. توجور اون فا ترافايي في لو ريجيم بيرمانون. اون فوا غنفوتو اش، اون فوا غنفوتو اش فراه 100% خدامين في لو ريجيم بيرمانون، يعني لان هاد ليكسبيريونس هادشي اللي جالس. ليكسبيريونس قالت لك اننا لو سول ملي كنوصلوا ليه راه ديجا كنكونوا في لو ريجيم بيرمانون. صافي دير كو واخا نحفروا لتحت غتبقى ديما لو ريجيم بيرمانون، وهادشي اللي غنقدروا نستعملوه هنايا. دونك نكتبوا دون لا دوزيام اش دوزيام موتور فاشنو غتكون عندنا؟ غتكون عندنا لو ريجيم بيرمانون. صافي دير لا فيتيس الي ليميت، يعني فيتيس ليميت ولي كونستانت. صافي دير غتكون عندنا لا فيتيس ليميت غتساوي هي اش سور نسميوها مثلا نسميوها تي بي دو بريم باش ما تخلطش مع تي بريم، حيت الاولى درنا لها تا ا بريم. دونك دابا نحسبوا هادي، نحسبوا تي بي دو بريم اللي هي اش سور لا فيتيس ليميت. اذا هنا فالدلتا تي بي دونك نديرو ليها دلتا تي بي، اذا نخليو هادي غير تي بريم. مزيان، دونك دابا غتكون عندنا الدلتا تي بي غتساوي شحال؟ هي تي بي بلس اش سور لا فيتيس ليميت. هادي الدلتا تي بي. تي ا بريم اللي هي هادي كتساوي هي تي ا فوا غاسين دو اش. دونك نقدروا نديرو هنا هاديك لا لو طون، يعني لو طون كي سيبار هاد لي دو هو تي بي plus h sur la vitesse limite moins alors ta fois le racine de h. نشوفوا بالنسبة لي دوني شنو قال لنا en fonction de quoi exactement. impossible تكون الجهة هنا، دونك هاد الجهة هادي راها خطأ. ومن بعد دابا نكالكوليو دلتا تي. الوغ دلتا تي كتساوي تي بي هي 1,1 plus h كنا لقيناها 0,82 sur 0,85 moins TA 0 quoi 0,41 هادي 9,8 تشي اللي غنحتاجو 0,41 moins 0,41 fois الراسين ديال 0,82 ونشوفو اشنو عطانا هادشي هذا. دونك عندنا 0,82 divisé par 0,85
تعطينا هاد الشي هذا plus 1,1 égale 2, 0, etc. Ok, moins, alors moins 0,41 fois le racine de 0,82 égale à 1,69. Espérons يكون داكشي صحيح في الكالكول. 1,69 secondes. الوغ كنتمنى انكم تكونوا استفدتوا معايا من هذا الفيديو هذا، من هذا ليكزارسيس ديال ناسيون 2013. الا كانت عندكم شي كيستيون ولا شي ريمارك انكم ما فهمتوش شي كيستيون، ديروها في لي كومونتير وغادي نجاوبكم في دون لي بريف ديلي. كنتمنى انكم تبارطاجيو، انكم تابوناو، انكم تفعلوا الجرس، انكم ديروا لايك او ديسلايك على حساب سا ديبون واش عجبكم الفيديو ولا لا. الى فيديو اخر ان شاء الله، وشكرا.